بابو شافدي. السلام عليكم. معنا بي جار قوش. اون کرنا ہے ٹھیک ہے لینڈ میں ایک لیا تھا اور میچ دیکھنے پر سارے پورے ہو گئے جو مال بھی آ گیا سارے آ گئے 15 کڑائی آ گئی جی كلا چار گوشت کیڑی کڑائی باو بلوچی ग्रेलिश आ गया ग्रेलिश आप सर बता भरी ने जड़े खास ही है कर के दस गया खास तौर पे खाने ले गया दरी पता लगे ना यार के को बंदा खाने खाना दे करो बाना मारे चल से حفیظ خان نٹو پر ٹی وی لائک کرو سبسکرائب کرو آپ صاحب بسم اللہ کرو تھے نوالا پا ذرا اگر آپ بسم اللہ کرو نا بس کرنا کاپی رائٹ چاہ رہے ہیں تھوڑا جہا پیانا ہے نا وہ بھی دینی اٹاک ہے نا چلو آؤ صاحب
تیرے دن ہی موڑ کے آنا ہوں نہیں اس اپشن اس نے بلا جا کر And there's the